ትግራይ ኣብ ወረዳ ሓውዜን ኣብ ናይ ጣብያ ደጋምባ ናይ ሎም ዓንቲ ኣብ ናዕያ ናይ ደርሆ ኣብ ናይ ደርሆ ኣብ ናይ ሚልዮን ገረፃደቆ ዝበሃል ሞዴል ገባር ሎም ዓንቲ ናብኡ ኸልና ኣብኡ እንታይ እንታይ እዮም ተሰሪሖም ዘለዉ እንታይ እዮም ፅቡቕ ነገራት ኣለዉ ኢልና ኣብኡ ንሪኤሉ ቦታና ሃዘማቻችና ኒና ያው ኣነ እውን ያው ስመይ ኣሰፋ ብርሃነ ይበሃል ናይ ሃፍቲ እንስሳ በዓል ሙያ እየ ስለዚኦም ከልና እቶም ብሉፅ ስራሕትታት ዝበሃል ዘለዉ ኣብቶም ናይ ደርሆ እንታይ እንታይ እዩ ተሰሪሑ ዘሎ ካብ ሰፈር ጀሚሩ ክሻብቲ ናይ መጨረሻ ውፅኢት ዘሎ እንታይ እዩ ዝመስል ዝብል ኣብኡ ሓቢርና ኸልና ንሱ ክንርኢና ሕዚ ካብዚ ክቀፂልና ዘለና ማለት እዩ ሚልዮን ከም ትንሪኦ ዘለና ሚልዮን ገረፃዲቅ ይበሃል ተምሃራይ ታሽዓይ ክፍሊ እዩ እሱ እውን ጎና ጎኒ ምስቲ ናይ ትምህርቲ ተኣሳሲሩ እቲ ናይ ደርሆ ስራሕቲ እናሰርሐ እዩ ዝርከብ ዘሎ ንሱ ድማ ነቲ ካሊእ ኣብቲ ከባቢ ዘሎ መንእሰይ እውን ከም መርኣያ ኮይኑ ዘገልግለና ዘሎ እዩ ሚልዮን ድማ ኣብቲ ሕብረተሰብ እውን ምስ ቤተሰቡ ዝነብር እዩ ኣቦ ነዱ እንየብሉን ግን ምስ ቦ ጎይተና ኮይኑ እናነበረ ግን ድማ ኣቦ ጎይተና እውን እቲ ገዛ ፈልዮም ሂዮምዎ ንሱ ድማ ኮይኑ ምስኦም ኮይኑ እናሰርሐ ንኦም እውን ንሓገዞም ንባዕሉ እውን እናተረብሐ ዝርከብ ዘሎ መንእሰይ እዩ ካብቲ ናይ ደርሆ እውን ብርክት ዝበለ ስራሕቲ ዘረክብ ዘሎ ውፅኢት እውን እናረኸበሉ ስለዝኸድ ስለ ዘሎ ንሱ እውን ብኡ መሰረት ገይሩ እቲ ስራሕ እናጠናኸሩ ዝወስደሉ ዘሎ መንገዲ እዩ ብሓሙሽተ ደርሆ ጀሚሩ ሕዚ ናብ ሓምሳ ወፂሐ ኣሎ ሚልዮን ዳሕና ድኻ ከመይ ኒኣ ሰላም ዶ ከመይ ኒአ ስራሕ ሰላም ሎ ዓንቲ ናብዚኣ መፂና ዘለና እቱ ናይካ ብሉፅ ተመክሮ ንቱ ናይ መንእሰይ ወረደና ክሳውን ብሉ ካብቶም ብሉፅ ተመክሮ ዘለዎም ወይ ካብቶም ሞደል መናእሰይና ሓደ ስለ ዝኮንካ እቲ ናይ ብሉፅ ተመክሮ ኻ ክነርእና መፂና ዘለና እሞ ነቲ መንእሰይ ንክትሕልፍ ድልው ዶኸኒኻ እሺ ኣሰፋ እንኳዓ እንዳሓን መፅኻ ያው ደሮ ርባሕታ ከምቲ ትፍለጥ ብናይ ካትም ምትሕባር ኣብዚ ደረጃ ዘፅሕ ዘለኹ እዚ ደረጃ እዚ ብብፅሐ ደሞ ናይ ጣብያ ደጋምባ ካብ መናእሰይ ሞዴል ብምዃነ እየ ዝፍለጥ ሞ ሃማይለሉ መናእሰይ ስለ ዘለዉ ሃማይል ክራውሑ እየ ዚ ዝገልፅ ፅቡቕ ሚሊት ገሊፅ ካል ዘለካ ብጣዕሚ ደስ ባሃሊ እዩ ኣነ እውን ብሽም ወረዳይ ከመስግነካ እየ ዝደሊ ሰሪሕካ የ ዘለካ ስራሕቲ ንሕትካ እውን እናተካልእ ተመክሮ ተመሓልፍ ኢልና ንሕና እውን ናብዚ መፂና ዘለና ስለዚ ብቲ ሰፈር ምስራሕ ክንጅምር ሞ እዚስ ካብ ምንታይ ምንታይ ኢካ ሰሪሕካ የ ዘለካ ንተካሊእ ምምሃር ኸውን ስለ ዝኽእል ካብቲ ሰፈር ንጀምር ሞ ከመይ ከመይ ጌርካ ኢካ ሰሪሕካ የ ዘለካ ዝብል ስሕጥ ረቢልካ ዶ ከመይ ከም ሰራሕካዮ ምገለፅካ ለዩ ነርካ ከም ትሬትላ ዘለካ መጀመርያ ደሩ ሎምጣ ኩሉ ምክንያት ኣብቲ ውሽጢ ሰሪሐለን ኣለኹ ሰፈር ገዛ እዩ ኣብኡ ቀፂሉ ድማ መውዓ ሰውሞያ ምስ ሓበር ኩሉይ መውዓሊ ገይረለን እየ መውዓሊ ድሞ ብድሕሪ ገዛ እየ ገይረየሉ ኣለኹ ካብቲ ከም ትሬየ ዘለካ ባላ ተኺለ የ መጀመርያ ገይረዮ ካብኡ ባላ ምስ ተኽልክ ደሞ ተቓንጫ የረዩዎ እዮ ከምቲ ትሬየ ኣለካ ደሞ ተረዩዎ ኣሎ ውሽጢ ኣሲና ምርኣይ ደሞ ቸክ ምግባር ይከኣል እዩ ዝገዛ ብዙ ዝስራሕ ዎ ምክንያት ድማ ደርሁ ምስ ሰብ ስለለይብላ ካብ ሰብ ሞያ ካባካት ብል ረኸብኩ መሰረት ብድሕሪ ገዛ የሰሪሑ ዘለኹ ብድሕሪት ከም ትሪኤት ኣለካ ደሞ ኣዝርዮ ኣለኹ ብሻምባቆ ውሽጢ ኣሲና ደሞ ምርኣይ ይከኣል እዩ ትሪያ ዘለካ ደሞ ውሽጢ ልም ምክንኣቲ ኬሚካል እያ ትሪያ ዘለካ እሞ ኣብ ደገ ነይሩ ሰብ ልካኣቲ እዛ ኬሚካል እዚኣ እዩ እዛ ኬሚካል እዚኣ ጠሚዑ ልካኣቲና ንገብር ሰሙያ ብልሓበርና ማለት እዩ እዚኣ ናይ ስራሕ ክዳንያ ከም ትሪያ ዘለካ እዚኣ ተካዲነ የ ውሽጢ ላእቲ እዚኣ ደሞ ኬሚካል ጠሚዑና ኢና ውሽጢ ክነኣቲ ማለት እዩ ኣብዚኣ ጠሚዕካ ድሞ ስኻ ክተኣቲ ካ ምሳያ ማለት እዩ መንሰይ ሚልዮን
يوتو خمسة جمرة إنا عشان حزو زو إحنا عندنا زو إنا لنا حزق النازي كتاعت زو جبر كاس خام تاي تمو كرو تبقيس كأخا تمهراي خاو نا تمهر كا موزح تي تمهراي جنت راح فتات مرت مبر رفتو خمسي سرح تسب زو حي وافرن سلازيس كم جير كأخا جمر كايون تاي تمو كرو لك كاوي خام تاي خا زو لم بيو سير كاي زورس أحس رب الكار رحت جلس عليه مخال كان يركا إشي عم تلفلت أنا تمهراي تشعك في إليرا زدمو زدر روحتا الجمر كل مخنات أو قريت إيري مجمر يعني عصرت حمشت التوسن هم غير منام صريه حمشت لخنا دم علي نيرناني لحار دورو مراح قليلي نقول قال الى مزجا جاي بشامبر قليلي ناي دورو مراح هم تري زله دم او مسو ما تطيا دم 50 دورو هنتي هم تري الله هم نغور هي القلبن فرسكا مشي لا القلبن شملي حزه بزرزر زله جلس كانا لها حزس كاو كندي جمر كا حزنا كندي اتي خانيا كاو زين كناو كندي غا تعين تقل زول حتر بك ادم غلص كالي نيركا اشي مجمريا حموش تدور ام بي او ناي ناي تن حموش تدورو اوتو تم سرا فو دومو 50 دور هنسكي ف 50 دوم دور هو دومو هم ترين زلها دارغا لا عدا غا اندي غوبي زنا لين لا مي تشور دومو يحسلو اشي زه هم تري زلها محداري اني و عاوز خاول حرة مش تاوي السؤالين فانا افسدهم مو عاليني ترى انا اذا علنا اللي مو عاليني زي محداريني فانا نقع حلو دا ادم وبلوش دوما علوني نقع حاوين لو دا علي شو ميلين بتعامل صبق ما نسي ميلين هزي تاي خايل كان زلها محداري ان ون وين مخانو مو عالي ان ون وين مخانو قلت كان لي لها حيزو صريت مو داي خمي خاطر صري لين تنايم ما جاب إنس خن تاني تاي كتام تمجون ون حس ربي الكانت تتجلس عليه بتعم صبغ نيرو مسوت وصحون كحم خان تلواس من سمن خمي خات جبر تاي تم خور من تاي تاي خات جبر زول حس ربي الكانت تتجلس عليه صبغ تري سفرا نقول نقول سليت خ تطريقو جرها يحمى بلاين قل نقول نقول إله خسر أنا لا وضح لا في ما عالين كوت أتلا محدارين تارجو لا وقعت أتلا دم ما عالين يتارجو بزعة مجبر أمه بزينا لك اخي لهنا متن بهال الفرس متن بهال الحازين لشوت سو انت بزي لك عيلن مشالاون مسوي حفصل ما خاف بعل ما يدمو علونا امس غورنا وزي وداك حمانت لا خيدي نغرم ودا يوم يوم ري لي هاون بتراغغمنا ما تدمو وعلتم يكاتتني شي مجمريا درو تخاتيني المصاو همو دما اوزي تحيمنا عندنا سوما يطعينا لو هم تهمها خيدي ناغرومي ودياويم بقطف مطيم لريلي بتلاغاغم دمو عالتمنا مط دمو يريلي حزمها حمشه دمر جمر كان 55 صحه نقصالونا ب 50 100 كتابهم تعبين جلس كان لي لها زيس كم انت يتوجس ناوزي كتب بالزخال كان انت يروح حسد درخب كان لنا ويو غز حزم صلو تص حصر بالك عرفت كل صلي مخال كان يركا شي نايت الحمش تدرو كم 150 اش قال 500 شيء تاني أو رس شت خدمو 50 دور جذي نهاية 50 دور خدمو أما عالتي حنتك حنت حنت دور حنتك أحطه ده ليه سو تحسوت لها أو رحش حجلي ركبي بقول لي له مالتي إيش من اللي قال حمشة دور هش جميركا قلنا 50 بس حق لها قافتن انتشت لها دما كان 150 كشاف كل تميتي كم تشت أنجلس كان لي لها كان قو حون تركب لعلش خم تركب جلس كان لي لها سلازي قرش مترخو كايس نمنتي خاتو علو دفتر خاتو علو تويس كون زم حد حد او قمار او زعزو عزلو تيكونس عم منتي كم تو علو من غلص قال نيركا شي هم تفلت انا تمهراي تشعك فلي تور شي اهامي تو علو زل دومو قدم حجي انا دفتر يكون بيرو يكون قام خداونتي بيس ولدي ام لخل نيرم خزغن لو علي خوين البيس يوني يزهون زلخو أنا سميلين تذهب كان حاولت هذا بتعمي دس ولي صبوا ون سلاز خنا بوقت كتصلوا لنا عند اللي كا خدمة تزول من سيناون كم وردا
ناب بروز تمكرو حلفنا تخلون كأخو مهر المنجد نفطر المنجد هنفطرنا سلسلة هيف كان نزل لها تم بروز تمكرو صبوا صلاة خوانا خد كسر الله تقل لك بشمور داين بشمور ما بتعمي خمس كنا كاز زدلي نحنا ون قط على ون نام صار احنا كاره ترك انا تم صم يا ون وصلوا زلوا تخاطر تنا نات حق زهنا بلنا خاوز حشة زلوا زما نقط علي زحشة صراحة صريحة او صبوا صلاة كان تخلون مورل كان قط كد ناندلي نذهب كان حبيتها بتعمي مسكين يغني اللي ماشي طب ما فتنا دورها خنا تعطى تقولنا ترى ما جمع رزلينا سفري سفر صارح نحن أنا تدورها خنا تعطى زقبلنا سلزفتنا مليون زر أنا يرمى السفر وما جمع نايم حجر اللون نايم عارون اللون سلزت سنتها تعطى خد ورهم تاي ترقم زر الله يخون زر الله ما تيو سلزت ورهم صرت تعطىنا يا دم ما قلوا يلي أيو قلوا نعزل يا دم ما مت نزبها القلوا اللو نسق اللو كتب لازم خنقة عبايتا تكون نحن ما زل الناس ما مجب زر الله ما يمستيون يلي نايو سلزت يوم كلهم تحرم علينا أنا نايدورها ملو أتأتأت نحن نخير ماتي. سلتي خالي وانا بناي دور خن حرفه ذي قبلنا. تناي كتابات خن تاتيو. سلتي تناي كتابات خن كتبان تحنا خن قاني حدث خن تأتأت نتلا خطالين كم جمرن كم متأن كتأتأ خطأتأ تلا خطأ خلالون. مسات تأتأت نيم ما تخطأتنا ذخنا ملكتات. وين أيدهم زما سلوش أسعار أن وين ما ناي ناي بتش أنا جرد مثلا كم تلنا زي تخ خطأتنا خن كتبان لنا ماتيو. ناي دور خطأت لما أو شد شباب شد شوار حين خطأ ذلون. تبو خاون تحالف لما حمام كقال عبق اللي سلسل خلاماتيو كالي مو عالم حدر ان دهو الكاس وكاور خان تحرد حلو قينا دورها دما زيبون ترقم سوزا يهلو خال قالي محمد اختم سلسل خل او زولو بدا من تتن كان انا خانا تأتات زلنا تناي مليم لما حدر مهار قوانا نازق ايو مالاتيو سلسل ناي مليم ول تو كلو نقر زماري ما مقولو مستيلو تسفر ما بنتن صريح ولو ماتيو سلسل افتناي مو عالي حاصل كن صريح انت لنا بناه كاونا ما ترى بشان باكو خواني خيلي بقانشا خواني خيلي بسافة هاي نقاط حاصل خنا بقول نخنا تتحقق لنا جن مش وير ودمة بحاس إن ترى بحاس إن كنا بقول نخنا نسجن بخبا سلاز خنا نسوي ونخلق كل سلاز ذيك عليه بما يخاو ما ترى غير صريح وزر الله ما تيو سلاز بوزي بقى مسألة جرنا خنا تعتاتو خن صريح ناس قبلنا تنايم بلا ما حد عبنا تكون الناي خيلي ما لتيو سلاز مسألة حدا نقول نقول سفر نما نقول مشتين كسر لك خلا الله تيو مو عليه ما حد يرنون نقول مشتين كسر لك خلا الله نسنت حد يتسأل جرما نحمه من بقول له قال عسلاز خلا كله دور هذا تعتات سوس كاوزي تو مهيرو تصريتون تتحز اول كاوزي الى كاوزي نحن ما حزق بنا زول حساوي زلنا مالتي الشي كاوزي ناي مليون تردينا او زلنا مخاوزي لنا ابو ورنا زل خمان اسي ناي مليون تمكرو سينا كا كاوزي الناس في حياه ما كاوزي كوم تمهارو تصفى يكبر يقني لي